یا مفتح الابواب ویا مسبب الاسباب ویا مقلب القلوب والابصار ویا غیاث المستغیثین ویا دلیل المتحیرین ویا مفرح المحزونین اغثنی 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 توکلت علیک یا ربی وفوضت الیک امری یا ربی یا ربی یا ربی یا اللہ یا باسط یا رزاق یا فتاح یا کریم یا مفتح الابواب ویا مسبب الاسباب ویا مقلب القلوب والابصار ویا غیاث المستغیثین ویا دلیل المتحیرین ویا مفرح المحزونین اغثنی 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 توکلت علیک یا ربی وفوضت الیک امری یا ربی یا ربی یا ربی یا اللہ یا باسط یا رزاق یا فتاح یا کریم یا مفتح الابواب ویا مسبب الاسباب ویا مقلب القلوب والابصار ویا غیاث المستغیثین ویا دلیل المتحیرین ویا مفرح المحزونین اغثنی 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 توکلت علیک یا ربی وفوضت الیک امری یا ربی یا ربی یا ربی یا اللہ یا باسط یا رزاق
یا فتاح یا